سٹھی جئی اے چیز اتھے ملدی ہے استاد، اوندے کول ڳیا میں، ہکڑا بندہ نواں دکان کھول تے آئی۔ استاد، میں وہاں ٹوکو ݙیساں جیڑھا ساری چرس کوں سستا۔ تیݙا تاں اپݨا وزیر اعظم بݨݨ دا شوق ہے۔ توں تاں چپراسی دے لائق لڳدیں پیا۔ ولا ݙس غاڈر ٹیئر گھروائے نے چھت دا مالا۔ او ولا فیضا کوں استادا کوں راگن۔ یار ڳالھ تاں تیݙی فیضا والی چنڳی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کھچو استاد کتھاں رہ ڳئی؟ اوئے استاد، اے ڳالھ توں نہ پچھ، میں ولا شہر اچ ڳیا ہمی، شہر اچ اتنی رش ہے، اتنی رش ہے، پیر پاوݨ دی وی جاہ کائنا ہے استاد۔ توں شہر کیݙے مر ڳیا ہیں شہر؟ استاد، ولا اے سٹھی جئی اے چیز اتھے ملدی ہے استاد، اوندے کول ڳیا میں، ہکڑا بندہ نواں دکان کھول تے آئی۔ اے کتھوں مال دٻ تے آئیں؟ استاد، ہکڑا چھوہر تاڑیا میں، او استاد، اوکوں پتہ کائنی لڳدا، اے تھندی مار تے چا گھندا اوکوں۔ نا مرادا، توں بندہ کم والا ہیں۔ اوئے استاد، ایہی تاں ڳالھ ہے۔ اچھا، اچھا، ہݨ کیݙے مر ڳیا ہیں سویر دا؟ استاد، سویر دا شہر دے وچ رش ہی ہے، ووٹیں دے کرے، پتہ نہیں او ملک کوں لٹݨ دے لائے سارے بندے اے شور مچی رکھے ودے۔ اچھا، توں کیکوں ووٹ ݙیسیں؟ سارا ݙینہہ جو انہاں دے پچھوں لو لو کیتی ودے۔ استاد، میں وہاں ٹوکو ݙیساں جیڑھا ساری چرس کوں سستا کریسے۔ اے ڳالھ تاں تیݙی ٻہوں ٹھیک ہے۔ توں استاد کیکوں ݙیسیں میکوں؟ میݙا تاں اپݨا وزیر اعظم بݨݨ دا شوق ہے۔ او وزیر اعظم بݨسیں؟ تے وت ٻیا۔ اچھا، تاں ولا وزیر میکوں وی بݨا گھنیں۔ توں وزیر تاں نہیں بݨ سڳدا۔ او کیوں نہیں وزیر بݨ سڳدا؟ اوئے میں تیکوں بندہ کائنی لڳدا۔ او اپݨی پہلے شکل ݙٹھی ہے؟ اوئے کوئی ڳالھ کائنی استاد، ٹوپی ابتی ہے، تھوڑی سدھی کر۔ اچھا، ہݨے ولا ݙیکھ، ہݨ ٹھیک ہے۔ توں تاں چپراسی دے لائق لڳدیں۔ اوئے استاد، توں وی ساسیں خین ہے۔ اے شور کیا دا مچے گا، ٹھک ٹھک لڳا پئے۔ اے او اپݨا ہمسایہ نہیں؟ جی ہاں۔ او پتہ نہیں اونکوں کیا آکھدن۔ او ڈھولو، ڈھولو۔ ڈھولو، ڈھولو۔ او اوندی جا بݨدی پئی ہے۔ اچھا، جا بݨیندا پئے۔ جا بݨیندا پئے۔ ولا ݙس غاڈر ٹیئر گھروائے نے چھت دا مالا یار۔ غاڈر ٹیئر تاں میں آپ لبھیندا ودا۔ اچھا، تے سویر دا میں ٻیٹھا اتھاں ہی ہاں۔ اچھا، استاد، ولا جیڑھے مالے سامان آوے، میکوں سݙ گھنیں۔ میݙے کول ݙو بندے ایڑے نہیں، راکٹ کنوں وی تیز آندے نہیں۔ او تینا جو سامان چایا نہیں، بندہ گم۔ ول میں اینکوں ݙیکھساں، اینوں تڑیساں، ول توں آویں ول کٹھے چا ڳئے۔ اوئے استاد، اے تاں ڳالھ ہے، استاد، چلو اے بݨا۔ لا، لا، سگریٹ لا، سگریٹ لا۔ ڈھیر استاد دیر کر ݙتی اڄ، استاد میرا متھا کوئی پھیریا نہیں اڄ۔ استاد، میں ہکڑی ڳالھ توں ٻدھا۔ کیہی وت؟ اے جیڑھی تیں چھوہر پھسائی ہے، اوندے نال شادی کنا کریندے یا کوئی لارا لائی ودے؟ شادی کرݨ دا تاں وݙا ٻہوں شوق ہے، پر شادی تے فنکار تاں ہووݨا چاہیدا ہے۔ اوئے کوئی ڳالھ کائنی استاد، ولا جلال کوں گھرا گھن۔ جلال تاں مر ڳئے۔ تاں ولا شیدی کوں گھرا گھن۔ شیدی وی مر ڳئے۔ شیدی وی مر ڳئے؟ ہاں، تینوں پتہ ہی کوئی نہیں۔ اوئے میکوں استاد توں ݙسیندا پئیں۔ او ولا فیضا کوں استاد گھرا گھن۔ یار، ڳالھ تاں تیݙی فیضا والی چنڳی ہے، پر فیضا نال رابطہ کون کریسی؟ اوئے استاد، اے کیڑھی ڳالھ ہے، میں تیکوں استاد ملویندا اوندے نال۔ میرے نال 24 گھنٹے اوندا رابطہ تے ہے۔ اے سچ آہدا پئیں یا ایویں چٻلیاں ماری کھڑیں؟ استاد، ولا تیرے نال بھی کوئی کوڑ دی جا ہے؟ چل ولا تیکوں میں ہݨے اوندے نال تیرا رابطہ کرواں۔ جو وا پہلے رابطہ کروں اوندے نال، بعد شادی the estimate کروں۔ اوئے۔ اے مال چاویں، نامرادا مال چاویں۔ استاد دا فکر نہیں کرݨی، استاد اے وݙی مشکل نال لبھ تے آئے کوں سݙے۔ اوئے ہولی۔ پئے، اٹھ پئے۔ اے، ایݙے، ایݙے استاد۔ استاد، کتھاں نیندی؟ اوئے خیر تے ہی استاد، ہکڑا کش تاں ماری ولا ایئں ودے۔ سویر دا کشاں لا لا تے تیݙے لے کھچواں سوچ سوچ تے توں آمدا ہی کوئی نہیں۔ اوئے استاد، میں تے وی تیری سوچاں تے رہ ڳیا۔